بروشس کی مختوم لتاشو مسفتہ جھوکا سلام شاہر نظیر جدا گتے گرمینم غر ساگری چرولے مختوم لچن گسے محفل لے مکاٹ بروٹم بئی شاعر علی بیگ تنہا ہمیں مکاٹ خصوصی تاؤن تمان یاسین کلکس ریکارڈنگ منندوا قراقروم وائس اسٹوڈیو جماعت خانہ بازار گیر شکریہ مین جی جن تک دعیران بختم گیار مرچم ایمین تکنز وہ جمن جائخچم جیوا ستم ہائے ستم تے ستم منیکا جیوا ستم ہائے ستم تے ستم منیکا میم بشا بشا آجو پوٹس کی تو کوشام منیکا بشا بشا آجو بوٹس کی تو کوشام منیکا میم با بشا بشا میم با بشا بشا چملام
ہے لام منی کا می امبا بشا بشا آجو بوٹس کی دکو شام منی کا می امبا بشا بشا می امبا بشا بشا آخر ان جگہوں کی سائچ میں عمر چرمی آخر ان جگہوں کی سائچ میں آسے مفتن کا کھلے تو کاٹ وفائے چمیں جی غاستام استام منی کا جی غاستام استام منی کا می امبا بشا بشا آجو کوٹس کی دکو شام منی کا می امبا بشا بشا می امبا بشا بشا سرحد پشترا کے تانیا کی پئی سرحد پشترا کے تانیا کی پئی اس مختن سی ارنچی کلام منی کا اس مختن سی ارنچی کلام منی کا امبا بشا بشا آجو بوٹس کی دکو شام منی کا می امبا بشا بشا آجو بوٹس کی دکو شام منی کا می امبا بشا بشا می امبا بشا بشا می امبا بشا بشا
बशा